باني مجلس جي رزق، صحت، عمر درازي واسطي آل محمد جي ذات تي بلند تر صلوات. عزيزان گرامي، هاڻي اوهان جي آڏو مولا جو سهڻو مداح، شهنشاهه مصائب، قاري قصائد، ذاڪر اهل بيت، ذاڪر سيد ذاڪر حسين شاهه آف هڱورجا ذڪر آل محمد ڪندا. نعره تڪبير، نعره رسالت، ڪل ايمان، نعره حيدري، نعره حيدري. ڪلهه چنگڙ سيال موريء ۾ مان هڪڙو پيغام ڇڏيو ته هڪڙو ٽولو آ جيڪو يزيد کي رضي الله ٿو چوي، خدا انهن کي اهڙي سزا ڏني آ جو بسترا به ڪلهي تي، لوٽا به ڪلهي تي، تئو به ڪلهي تي، دانگي به گڏ. مان چيو انهن وٽ هڪڙي شيء کٽل آ جيڪا مون وٽ آ، تيل. مان چيو انهن وٽ تيل ڪونهي، جاتي ملندو چئجو بابا تيل مير وٽ اٿو. رباعيء تي توجه، پهريون ٻه سٽون داد ڏيو نه ڏيو توهان جي مرضي، ليڪن آخري سٽ تي دعا ضرور ڏجو. رموٽ هلائڻ لاء سيل کپندوئي، جنت وڃڻ جي لاء فعل کپندوئي.